यूं मुस्कुराए कि जहाँ सी कलियों में पड़ गई, यूं लब कुशा हुए कि गुलिस्तां बना दिया। जज़ाकुमुल्लाहु खैरन व अहसन जज़ा। अब इसके बाद तकमील हिफ्ज़ कुरान का मरहला है। तमाम तलबा यानी कुल 14 हैं, तो 13 तलबा सिर्फ सूरह नास पढ़ेंगे और एक तालिब इल्म आखिर में यानी मुफलिहून तक, और शायद दुआ दुआ हाँ, दुआ भी वो आखिरी तालिब इल्म सिर्फ पढ़ेगा। एक साथ पढ़ें। करीब आ जाएं, करीब। शुरू करें, एक आवाज में एक साथ शुरू करें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
صدق الله العظيم.